وش اتکیت منی مڑاداریں چاروک ءُ گوشداروکاں۔ انچو کہ ما پیسری تامر ءِ تہا گپ اتیں بلوچی زبان ءِ شیرکنی ءُ زورمندیں گالانی باروا۔ ءُ کہ ما آ تامر ءِ تہا ہمے ہبر ءُ گپ کتگ کہ مئے زبان شاہگانیں زبانے، مئے زبان چہ ہچ زبانے ءَ پشت ءَ نہ انت۔ بلے چونکہ مئے زبان ما وت وتی زبان ءَ گاجیل کنگ ءَ ایں۔ نوں ادا من درور دیاں کہ چون یک تواربندے ءَ ما یک واجہے گپ ءَ یا، آ اے پیما گپ جنگ ءَ یا، گوشتی کہ آ صورتے کہ اما اے کشور ءَ ببینیں نہ بوت۔ ہرگز حقوق مردم این مرد دپا نہ کرت۔ تقصیر کئے ہست؟ تقصیر کئے ہست؟ ولی این مرد ہر یک گپے الکی کرت۔ نوں ادا انتو بچار کہ ما بچاریں کہ اے بلوچی آں یا پارسی آں، ما وت ہم اے سرکچ ورگا نہ ایں کہ اے واجکار ہمے پیما گپا یا۔ دگہ کسانیں ورنائے روگا یا، ناکو ءَ توار کو، گوشتی، بیا بابا، بیا ادا، منا 100 کلدار بدے۔ گوشی، چاچا کیا بولوں؟ چاچا کیا بولوں؟ منی جیب ڈاکواں کاٹتگ، منی زر چوری بوتگاں۔ منی جیب ڈاکواں کاٹتگ، منی زر چوری بوتگاں۔ ناکو گوشت، شریں، سلامت بات ئے، تو برو۔ نوں ادا ما بچاریں کہ بلوچی ہمے وڑیں۔ اگاں ما اے گپ ءَ جنگ ءَ ایں کہ بلوچی گاجیل بوگ ءَ ایں، بایدیں کہ اے ہمک بلوچ راج ءِ ہمک مردم ءِ ذمہ داری ایں کہ آ وتی لوگ ءِ مردماں، ہما چاگرد ءِ تہا، ہما زانتکاریں مردم، کسانیں چکاں، لوگ ءِ مردم، وتی مردم ءُ چک ءُ چلانگاں بلوچی زبان ءِ سکین ءَ بداں ءُ ہما زبان ءَ گپ بجن کہ آ گالاں بزوری کہ آ بلوچی ءِ جند ئیگ اَنت، تاں بلوچی زبان ءِ دیمروی بہ بیت، بلوچی زبان گاجیل مہ بیت۔ بلے انچو کہ مثلاً اگاں تو شاعری نیمگ ءَ بروئے ءُ شیرکنیں گالاں بچارئے، اگاں حق ءِ باروا شاعر حق ءِ باروا، لج ءِ باروا چے گوشیت؟